السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ الحمدللہ سئیں، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ سیٹ ہو؟ وݙی خوشی تھئی ہے، تساں غریب خانے ٹر آئے ہو، وݙی خوشی تھئی ہے سر، کمال مہربانی سر۔ وسدے رہو، اے تہاݙی محبت ہے سئیں، رحیل خان دی تہاݙی محبت ہے۔ تساں تے رحیل تے تساں ایویں سمجھ ݙوہائیں آپت رحیل تیرا پتر ہے، لیکن ایویں لڳدے تریہے اساں فرینڈ ہیں۔ ایویں، اساں ہیں وی دوست یار ہیں سارے اساں۔ ہاں، ولا اسیں یونیورسٹی دا کلاں چکر لیسوں۔ یونیورسٹی ولا جݙاں تساں سݙیندے پئے ہو، ولا تھوڑی جئی محفل بݨے شاعری دی۔ ہاں، مشاعرے دی، انشاءاللہ۔ مشاعرہ تھی ونڄے ولا، جی، جی۔ گپ شپ ہی تھی ونڄے ولا۔ گپ شپ ہی۔ ہاں۔ ایسی کمال مہربانی تساں آئے ہو، او ساݙا علاقہ ݙیکھ ڳھدے وے۔ بہتر۔ سارا کاشتکاری ہے، ایݙے ݙکھا یار۔ اے سارا ایہو ہے، ساری دی ساری کاشتکاری، ہر کوئی کاشتکار ہے اتھاں۔ بالکل، سارے۔ بالکل۔ اساں آپ ہی کاشتکار ہیں۔ ایویں۔ اساں آپ فصل کپیندے ہیسے، سارا کجھ، سارا کم کریندوں۔ صحیح۔ پڑھدے ہیسے، سارا کجھ کریندوں۔ ہݨ تساں پڑھدے جو پئے ہو، کیا کرݨ چاہندے ہو اڳوں تے؟ ساݙا اسیں ایہو ہے سی ایس ایس، اوندی تیاری کریندے دوں۔ ٹھیک ہے۔ ولا اساں اپݨے رحیل دوست کوں کٹھے رلے، انشاءاللہ اساں کٹھے تیاری کریسوں۔ ٹھیک ہے۔ باقی نصیب، اساں محنت کرݨی ہے اساں۔ صحیح۔ باقی اللہ سئیں جیڑھا نصیب رکھسی، او ملسی۔ باقی نصیب اساں آپ کوشش کریں، نصیب اساں اپݨا آپ بݨاؤں۔ زندہ باد۔ زندہ باد۔ وݙی ڳالھ ہے، وݙی ڳالھ۔ اگر ݙیکھو، جیڑھا بچہ ایں حد تک پہنچ ویندا نا بھئی میں اپݨا نصیب آپ بݨا سڳدا، اوکوں دنیا دی کوئی طاقت ہرا ہی نہیں سڳدی۔ جی ہاں سئیں۔ ایویں ہی ڳالھ ہے، اساں کوشش ہے، ساݙی سٹرگل ہے، انشاءاللہ اللہ تعالیٰ ساکوں کہیں نہ کہیں مقام ݙیسی۔ انشاءاللہ، ہاں۔ انشاءاللہ۔ باقی اے دنیا عارضی ہے۔ بالکل۔ ہاں، دنیا عارضی ہے، اتھاں اپݨا کجھ نہ کجھ اپݨا سٹیٹس بݨا کے ونڄو۔ بالکل، بالکل۔ ہݨ اساں کئی مظلوم دے ہندے واسطے آواز اٹھاؤں، اساݙی آواز نہیں پہنچ سڳدی۔ اساں اگر کئی مرتبے تے ہوسوں، کوئی پوزیشن تے ہوسوں، اساں کیا آواز، خالی آواز اساں اتھاں ہوں نہ اٹھا سڳوں، اساں کم کرسوں، اساں کم کر کے ݙکھلیسوں ٻیلی، ہاں ٻیلی اساں غریب واسطے اے کیتے سے، اساں ایں اپݨے پاکستان واسطے اے کیتے سے۔ زندہ باد، ہاں۔ زندہ باد۔ عملی طور تے تساں غریبیں دے کم آوݨ چاہندو، اپݨا مظلوم لوکیں دی مدد کرݨ چاہندو، محروم لوکیں کوں حق ݙیواوݨ چاہندو، جی ہاں۔ بہت وݙا جذبہ ہے۔ جی، انشاءاللہ سر۔ باقی او شعر ہے نا جیڑھے پڑھدے ہاسے، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ہاں۔ ورنہ اطاعت کے لیے کچھ کم نہ تھی کروبیاں۔ واہ۔ مطلب کروبیاں فرشتے ہوتی ہیں۔ واہ۔ فرشتے کم نہ ہن اللہ تعالیٰ دی عبادت واسطے۔ او انسان کوں درد دل واسطے پیدا کیتے۔ او درد دل دا مطلب اے پیار، محبت، جذبات، انسانیں واسطے جیڑھے انسانیں نال کنیکٹڈ ہوندے ہن۔ فار ایگزامپل، ہݨ پیار محبت ہئی، درد دل ہا، تساں اتھاں ٹر آئے ہو، صحیح۔ ساݙے غریبیں دی جاہ تے، ساکوں ٹائم ݙتے وے، بندہ ناچیز کوں تساں ٹائم ݙتے وے، اے وݙی چیز ہے۔ اے میکوں زندگی بھر نہ بھلسی، جی، میں ٻڈھیپے تک نہ بھلسی میکوں۔ جی۔ اے او رحیل تے تساں ڳالھ کرو۔ رحیل خان، ایسے حال؟ الحمدللہ، اللہ کا شکر ہے، تساں ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، کمال مہربانی، والد صاحب کوں گھن آئے ہو۔ تیرا والد صاحب، ویسے میں ساݙے والد صاحب ہے، ویسے میں اساں آپت بھرا ہیں۔ بالکل۔ آپت مطلب مسلمان، مسلمان ہک قسم بھرا ہے۔ ولا ݙوجھا، اساݙا دلوں لگاؤ ہے تیرے نال، پیار محبت ہے۔ اللہ تعالیٰ انشاءاللہ اے پیار محبت اینجھا ہووے، قیامت والے ݙینہہ کم آوے۔ بالکل۔ اینجھا۔ اور اصل تہاݙی ݙونہائیں دی دوستی ہے جیڑھی نا، مثالی دوستی ہووے۔ مثالی دوستی ہووے۔ مثالی دوستی اوں ویلے بݨسی، تساں جیلے کوئی سٹیٹس حاصل کر کے نا، انہیں غریب عوام دے کم ہوسو۔ جی ہاں۔ اصل شے ایہا ہے۔ جی ہاں۔ انشاءاللہ۔ ٻیا رحیل خان۔ سٹرگل کریندے پئے، انشاءاللہ۔ انشاءاللہ۔ ہاں۔ ہر جاہ تے کرݨے، زندگی دا مطلب اے ہے تو ہر چیز the experience تساں ہووے۔ ہر چیز the experience, main چیز تساں فیل تھی ونڄو، نہیں میں کامیاب تھیا، کوئی ڳالھ نہیں۔ زندگی the experience ہووے۔ اگر تساں ݙاݙے جو بڑ ٻہو نا، تیݙے ݙوہترے پوترے اے نہ آکھن تساں کشا کیتا کائنی۔ کیتا کائنی۔ انہیں کوں آکھن، گئی لینڈ کر سکو۔ ہاں، انہیں کوں طعنہ مرواوے، اترے اساں سی ایس ایس دی تیاری کرݨ لڳے۔ سارو تو، تساں سارو کرمنالوجی دا پچھو۔ ہاں۔ تساں اساں کولوں سکھ کھاں پبلک ایڈمنسٹریشن the پچھو۔ بالکل، ہاں۔ بالکل۔ ویسے ٻڈھیپے اچ بندے ڈھیر زیادہ پھوکے مریندن ٻیٹھے۔ ہاں۔ اساں ٻڈھاپے پھوکے۔ جوانی اچ کجھ نہیں کیتا ہوندا، ٻڈھیپے پھوکے مارے۔ جنہیں جوانی اچ کجھ کارنامے کیتے ہوندن نا سی، او خاموش رہ ویندن، انہاں دے کارنامے بلند۔ کارنامے، ہاں، اساں پریکٹیکلی کر کے ݙکھاوݨا۔ ہاں، انشاءاللہ۔ جی، انشاءاللہ۔ جی ہاں۔ ٻیا اسی تساں رڑی شڑی گہا گھدا ہوسو۔ جی ہاں، اسی تھوڑی جی رڑ ہئی کلہوکی اساں گہا کے داݨے شاݨے سینکے کر آئے ہیں۔ رحیل خان، پلے شلے لے پئی۔ بس تھوڑا جیہا بھوں اچا۔ بھاݨے، بھاݨے سینکے۔ چنڳا کیتے پئے۔ اسیں لپے شپے کیسے بھاݨے والا رکھ، جان چھٹ پئی۔ جان چھٹ پئی۔ ہاں۔ باقی سال دی روزی شوزی کٹھی تھی ڳئی۔ تھی ڳئی، جی، اللہ مالک ہے۔ اللہ دی رحمت ہے۔ ہاں۔ باقی ہݨ بھاڄی ڳولݨی ہے۔ ہاں، بھاڄی، اٹا ہے۔ اٹا ہے پیا۔ صحیح ڳالھ ہے۔ مشرف خان دی مہربانی ہے، ساݙی ویڈیو چا بݨائی سی۔ جی ہاں، سی مہربانی مشرف خان، تہاݙی بڑی مہربانی ہے۔ ہاں۔ جیوو شالا۔ پاکستان زندہ۔